سلام زخبركم تخاتاتلتي سينما سمرة علتها وتعزبتها سبورت حزنا لكم قريبنا لنا نمكتتها لكم بخبرنا عدم سينما سمرة كابيزي رابيزي حيلنا للنبت فلتت حبوز دستا صحاب سنيت رفتا نفسد النهار سينما سمرة إتياس توردي والو نسولس إسرانشدشن حملة بنا ربعي مدرخ وقتسيلو وعلوم أبزا مدرخ دمات تقادمتي كاب دورو بيتبقيسوم أب كوفين اتزازم ناكل التميتين تشمون كيلومتر وردر ما كايدوم نزا مدرخ دمات مالا خلا يكون استعوت بينيام قرماي بشحن شعتي بيتن عسل سلسل نمتي نزا مدرخ عوت لا أب كدمي ترقو حزنا بلا تقادم أيوم أمود أتابس تقبل رتبة وردر دما كابز هذا متجلم إيطالياوي ديفيد بالريني قدام يكونوا تعويتهم إسبانياوي جيسي روخاسن برتغالاوي روي أوليفر عندما كلا إنسان ساين كونه مردرهم زازيمم عباي جل أبز قبرت رتبة وردر دما بينيام قرماي نتاس تخيلت رتبة وردر بمسعر حمشة درجة حيز وردر زازيم اللهم بز مسرت بقول الجزية روبرت سانارد بعصا شمون ساعتين شمون دقيقة ساسن حمش خليتات قدام يكون يمرح اللهم لويك فليغان بأربعة خليتات دحرو قال أي ماتياس جونسون دما بشدش خليتات دحرو سالساي درجة حيز اللهم نيتياس توردي والونا تمحال فوزلا مدبر تلفزيون زرزر عقوتات أب تقصل زنبرت أوان نبانديرا إيرترا ببانديرا إكواتورال جينيك أيرا نبينيام قرماي تقيساتهم زد ما أبركز بولي إيرترا وان أفكر تقدم مشكلة تقود تعتات الله عليهم إذا مدبر تلفزيون أب تحت رجزء يغي تحت الدم لبوام أم بغلاس يركب اللوم حمشين يموت أثن مدرخ إتياس توردي والونا ربع سنة شوعة حملة تقادمتي بذكايدو وراك تميتن 14 كيلومتر رحقة شفن وردر ما قرجوك عدسيوم شامبيون إيرترا أولمبيكاوي مرها قدوس مسكلابو إف إديكيشن بمخان ربع 27 حملة فيلم أو هاجر إسبانيا زكايد ناكلت معلتات مدرخ فولتا إي كاستيلا وايليون كساتف مخانو كلابو بعلة أفريت ألام أبزين مبساسان شدشين زي زكاير زلو ردر تقارمت بدمر أبكلتي مدرخة 360 ب4 كيلومتر زي شيفن ردر يمكا كايدوم أب قداميت مدرخ تقادمتي كاب زامورا تبقيسوم أب سالامانك اتزازم 271 ب4 كيلومتر ردر كايدوم كلو أب كليت مدرخ دما كاب جوجيلو تبقيسهم أب جوجيلو تزازم 289 كيلومتر حق الزلوا وردر مكايدوم أبزنا كلتا معلتات وردر فولتا إي كاستيلا وايليون كم جياكومو نيزولو سايمونياتس ديفيد دالا كروز فيتشونزو نيبالي أنجل ميغيل لوبيز ستيفان شافيز يان بلانكن زا أمسول عبيد تقارم تكساطف مخارم تفليت اللوم زحلف عمد نزور الدر فرنساوي ماتياس لوفل تعويت له من بارو زذكريوم كابز بتوسخي شامبيون إيرترا مرها قدوس قدام 3 حملة أب إسبانيا أب زكياني حدا معاد وردر دونوسيتا سان سباستيان كلاسيكو ونكسات فيهم أبزور الدر تقارمتي كاب سان سباستيان تبقيسوم أب سان سباستيان اتزازم ناكل تميتين 24 بشومون كيلومتر زرحك وردر يمكا كايدوم أبزين مبل 4 كلتن جزء زكير زولوني حدا مع وردر كلاسيك كم تادج بوغاتشار ووند فان آرت ريميكو إيفانوبل جاو ألميدا أليخاندرو فالفيردي رومان باردد ديفيد غاودون دانيال مارتينيز جيران توماس جاي هندلي ميكيل ماتيوس سايمونياتس ميكيل لاندا جوليا تشوكونا يان هيرت فيتشونزو نيبالي سايمون جيشتشيك ريغوبرتو أوران دومونيكو بوسوفيفو باكو موليما غلام مارتينين ميكيل وودسن زأمسل عبي تقادمتي كساتو مخارم تفريت اللهم زحلف عمد أمريكاوي نيلسون باولوس نزور الدر تعويت المنبارو زذكريوم إذا خمزيلين كله أباليت ألاود كلاب باردياني فايزانة شامبيون أفريقيا هنوك ملو برهان كاب 4 كساب شوعاتنا حاسة أب تشيك ريبابليك أب زكاد نسل استمعتات عمر زولو سازا كاتور كساتف مخانو كلابو أفريت ألام صبوق عدل نير تراوان تقادم تيم يوناس فينجارد أبزور فرنسا بمعواتو كندش لمات جنزب رخيبهم
ኣብ 2022 ኣብ ዝተኻየደ ውድድር ቱር ዲ ፍራንስ ኣስታት 2.3 ሚልዮን ዩሮ ዝግመት ገንዘብ እዩ ንሽልማት ተቐሪቡ ካብ ዝንዕውታት ዝተቐረበ ሽልማት ድማ ተዓዋቲ ቱር ዲ ፍራንስ 2022 ዮናስ ቪንጌጋርድ ዝበዝሐ ኣታው ዝረኸበ ተቐዳማይ ኮይኑሎ ዙር ፈረንሳ 2022 ብሰንበት 24 ሓምለ መፈጸምታ ዝረኸበ ኮይኑ ብዓወት ዴንማርካዊ ዮናስ ቪንጌጋርድ መፈጸምታ ከም ዝረኸበ ናይ ቅድሚ ሳለስተ ተዘክሮታት እዩ እዚ ክኸውን ዝኽኣለ ቪንጌጋርድ ካብ ኩሎም ተቐዳደምቲ ንላዕሊ 21 መድረኻት ብዝቐልጠፈ ግዜ ድሕሪ ምዝዛም እዩ ቪንጌጋርድ ንቱር ዲ ፍራንስ ድሕሪ ምዕዋቱ ካብቲ ንሽልማት ዝቐረበ 2.3 ሚልዮን ዩሮ ኣብ ናይ ጂሲ ቀዳማይ ኮይኑ ብምዕዋቱ ዝረኸቦ 500,000 ዩሮን ካልእ መቆሸሽን ወሲኽካ ብድምር 581,720 ዩሮ ናብ ካዝና ሕሳቡ ኣታው ገይሩሎ ታዲጅ ፖጋቻር ኣብ ዝሓለፉ 2 ዓመታት ተመሳሳሊ መጠን ገንዘብ ተዓዊት እዩ ይኹን እምበር ቬንጌጋርድ ኣብ ውሽጢ 21 መድረኻት ዝገብሩ ቅያታት ኣብ ግምት ብምእታው ብድምር ዘእተዎ ገንዘብ 581,720 ዩሮ እዩ ናይ መድረኽ ዓወት 11,000 ዩሮ ዝግመት ኮይኑ ኣብ ነፍሲ ወከፍ መዓልቲ ምስ ቀዳሞት 20 ዝውድኡ ተቐዳደምቲ ድማ ገንዘባዊ ሽልማት ይወሃቦም እዩ ቪንጌጋርድ ኣብ 2 መድረኻት ቀዳማይ ኮይኑ ክዕወት እንከሎ ኣብ ተወሰኽቲ 12 መድረኻት ድማ ምስ ቀዳሞት 20 ኮይኑ ውድድሩ ዛዚሙ ከም ውጽኢቱ ድማ ናይ ገንዘብ ሽልማት መቆሸሽ ረኺቡ እዚ ወዲ 25 ዓመት ተቐዳማይ ብዘይካቲ ኣብ መወዳእታ ዝረኸቦ ፍርቂ ሚልዮን ዝግመት ገንዘብ ንናይ ጂሲ ብጫ ማልያ ለቢሱ ዝሕለፉ 11 መዓልታት እውን ተወሳኺ 500 ዩሮ እውን ኣብ ጅቡኡ ከእቱ ሓጊዝዎ እዩ ቪንጌጋርድ ካብ ምዕዋት ብጫ ማልያ ሓሊፉ ብ72 ነጥቢ ኣንበሳ ዓቐብ ቱር ዲ ፍራንስ 2022 ኮይኑ እውን ተዓዊት እዩ በዚ ዓወት ተሓጊዙ ድማ 25,000 ዩሮ ናይ ሽልማት ኣንበሳ ዓቐብ ረኺቡ ቪንጌጋርድ ነታ ናይ ኣንበሳ ዓቐብ ማልያ ካብ ጀርመናዊ ሳይሞን ጌስቸግ ድሕሪ ምምንጣሉ ን4 መዓልትታት እዩ መሊስዋ ነፍሲ ወከፍ መሊስዋ ዝኣተወ መድረኽ 300 ዩሮ እናወሰደ ድማ ካብተን 4 መዓልትታት 1200 ዩሮ ወሲዱ ቪንጌጋርድ ኣብ መበል 11 መድረኽ ንፖጋቻር ኣንበርኪኹ ብጫ ማልያ ከም ዝመንጠሎ ዝዝከር እዩ መበል 11 መድረኽ እታ ዝኸበረት መድረኽ ናይ ሎም ዓመት ቱር ዲ ፍራንስ ኮይና ቪንጌጋርድ ውድድር ንኽዛዘም ኣስታት 4 ኪሎ ሜትር ምስ ተረፎ መጥቃዕቲ ብምክያድ ንዓቐብ ኮል ዱ ጋልቢበር ቀዳማይ ኮይኑ ብምሕኳሩ ጥራይ 5,000 ዩሮ ኣታዊ ረኺቡ እዩ ኮል ዱ ጋልቢበር ኣብ ናይ ሎም ዓመት ዙር ፈረንሳ እታ ዝኸበረት ዓቐብ ኮይና ሽልማት ሶቪኒር ሄንሪ ደስ ግራንች ድማ ነቲ ቀዲሙ ኣመዛዝም ሕንጻጽ ናይ ዝዓቐበት ዝበፅሐ ዝውሃብ ሽልማት እዩ ኣብ መንጎ እቲ ተቐዳደምቲ ዝሽፍኑ ኪሎሜትራት ዝግበሩ ውድድራት እውን ሽልማት ይውሃብ እዩ ኣብ ናይ ኢንተርሚድየት ቅጽበታዊ ውድድር ቀዳማይ ኮይኑ መስመር ዝረግጽ ተቐዳዳማይ 1,500 ዩሮ ኣታዊ ይገብር ብሓፈሻ ኣብ ናይ ነጥቢ ቀዳማይ ኮይኑ ብምዕዋት ቀጠልያ ማልያ ዝለብስ ተቐዳዳማይ ድማ 25,000 ዩሮ ሽልማት ገንዘብ ዝውሃቦም ኣባል ያምቦ ቪስማ ዎንት ቫን ኣርት ድማ ናይ መድረኽን 3 ኢንተርሚድየትን ዓወት ብምዝጋቡ 58,970 ዩሮ ኣታው ገይሮም ካብዚ ብተወሳኺ ዎንት ቫን ኣርት ኣብ ዝነሎም ዓመት ቱር ዲ ፍራንስ ብሉስ ተቐዳዳማይ ወይ ድማ ኣግሬሲቭ ራይደር ኮይኑ ብምሽላሙ ካብ 24,000 ክሳብ 20,000 ዩሮ ዝግመት ገንዘባዊ ሽልማት ወሲዶም ኣብ 2 መድረኻት እውን ብሉስ ተቐዳዳማይ ወይ ድማ ኣግሬሲቭ ራይደር ናይተን መድረኻት ኮይኑ ብምሽላሙ ብድምር 4,000 ዩሮ ሕሳብ ተኸፊልለን ከምቲ ኣቀዲሙ ዝተገልጸ ኣንበሳ ዓቐብ 25,000 ዩሮ እዩ ኣታው ዝረክብ ኣብ ነፍሲ ወከፍ ናይ ዓቐብ ውድድር ብዘለዋ መለክዒ ካብ 200 ክሳብ 800 ዩሮ ገንዘባዊ ሽልማት ይወሃቦም ኣብቲ ዝወሓደ ካታጎሪ ዘለዎ ዓቐብ ዝተዓወተ ዝወሓደ ገንዘብ ክረክብ እንከሎ ኣብ ዝላዕለ ካታጎሪ ዘለዎ ዓቐብ ዝተዓወተ ድማ ዝላዕለ ገንዘብ ይረክብ ማለት እዩ ብሓፈሻ እቲ ዓቐብ ብዝኸበደ መጠን ነፍሲ ወከፍ መዛዝም ሕንጻጽ ናይ ነፍሲ ወከፍ ዓቐብ ቀዲሙ ዝረግጽ ተቐዳዳማይ ዝያዳ ገንዘብ ይረክብ ኣብ ናይ ብሉጽ መንእሰይ ቀዳማይ ኮይኑ ዝዕወት ተቐዳዳማይ ብድምር 20,000 ዩሮ ኣታዊ ይገብር ካልኣይ 15,000 ሳልሳይ 10,000 ራብዓይ ድማ 5,000 ገንዘባዊ ሽልማት ይወሃቦም ብሉጽ መንእሰይ ኮይኑ ውድድሩ ዝፈጸመ ፖጋቻር ብውህሉል ግዜ ካልኣይ ደረጃ ብምሓዝ 200,000 ዩሮ ኣብ ናይ ብሉጽ መንእሰይ 20,000 ዩሮ ኣብ 2 መድረኻት ቀዳማይ ኮይኑ ብምዕዋቱ 22,000 ዩሮን ምስ ቀዳሞት 20 ኮይኑ ዝዛዘሙ እንደሚርካ ከባቢ 250,000 ዩሮ ኣታዊ ገይሩሎም ብሪጣንያዊት ጋንታ ኢኒዮስ ግሪናይት ደረስያ ብጋንታ ቀዳማይት ኮይና ውድድራ ብምዛም 50,000 ዩሮ ኣታው ገይራ ካልኣይቲ ግሩፓማ ኤፍዲጂ 30,000 ዩሮ ሳልሰይቲ ያምቦ ቪዝማ 20,000 ዩሮ ገንዘባዊ ሽልማት ተዓዊተን ብጋንታ ዝግበር ውድድር ብውህሉል ግዜ ናይ ነፍሲ ወከፍ ጋንታ 3 ዝቐልጠፎ ተቐዳደምቲ ዝተቆጽረ እዩ እዚ ሕጊ ኣብ ነፍሲ ወከፍ መድረኽ እውን ተግባራዊ እዩ ስለዚ ኣብ ነፍሲ ወከፍ መዓልቲ ንዝቐልጠፈት ጋንታ 2,800 ዩሮ ሽልማት ገንዘብ ይወሃባ ማለት እዩ باركز خبركم تخاتلتي سينما سمرع لا تعود عزبتات سبورت أبزن فتصم أبقى تصالك كساب نراقب سلام